منهنجي ادي، منهنجي ڀيڻ جيڪڏهن هيڏي وڏي مصيبت جي مٿان ڪڙڪي آ، هي موت جو عزرائيل جي مٿان سر تي بيٺو آ ته پوء ڪجهه سوچ نه، ڪجهه ان جو بلو ته ڪر نه. ادا مان ڇا ڪيان؟ نه ادا نه، هاڻي چاڪر خان کي ڪو به نٿو روڪي سگهي. مان ته چوان ٿي جنهن کي جاڏي وڃڻو آهي اهو اوڏانهن هليو وڃي. ڀڄائي ڇڏي اٿئي. منهنجي ڳالهه ته ٻڌ. پر جيڪڏهن خدا نخواسته اسين هتان هليا به وڃون کڻي ته پوء تنهنجو ڇا ٿيندو؟ ادا منهنجو ڇا ٿيندو؟ مان ته منهن ٿڪي قبول ڪري ڇڏيو آهي ڀاء منهنجا. مان هتان نڪري ڪاڏي ويندس ٻڌاء؟ مان ته ادا اتي ئي مرڻ پسند ڪندس، هاڻي ٻيو ڪاڏي وڃان مان؟ ادي، منهنجي سڪي لڌي ادي، تون ڇا ٿي سمجهين؟ ها، تون ڇا ٿي سمجهين ته مان توکي ڪو نه ٿو سڃاڻان؟ منهنجي ڀيڻ، مان توکي چڱي طرح سڃاڻان. اهڙي طرح سڃاڻان جيئن اوڏ سڃاڻيندو آ گڏهه کي. مون کي خبر آ، مون کي خبر آ ته نه تون دل جي ايڏي سخياڻي آهين جو اسان کي موت کان بچائين ۽ وري ساڳي جڳهه تي پنهنجي موت کي پاڻ گلي لڳائين. نه سوال ئي پيدا نه ٿو ٿئي. نه. ته پوء ٺيڪ آ ادا. جڏهن توکي مون تي اعتبار ئي ناهي ته پوء ڀلي ويهي تي موت جو انتظار ڪر. مان ٻڌائي ٿي ڇڏيانء ادا. چاڪر خان ڪراچي پنهنجي ڀاء کي ڏسڻ ويو آ. جڏهن نه واپس موٽيو ته پوء هتي هن ئي جاء تي اسان سڀني جون قبرون کوٽيندو. قبرون کوٽيندو؟ مون کي اها ڳالهه ٻڌاء ته ڀلا گهڻن جون قبرون کوٽيندو؟ گهڻن جون قبرون کوٽيندو؟ ڳڻڻ کان چڙهيل آهن منهنجا مٺڙا پيارا ڀاء. هي سڄو ڳوٺ. سڄو ڳوٺ چاڪر خان جي دشمنيء سان ڀريل آهي. هاڻ تون پاڻ ئي اندازو لاء ته هتي گهڻن جون قبرون کوٽبيون. هم. اڇا، گهڻن جون قبرون کوٽبيون. ڀلا مون کي هڪڙي ٻي ڳالهه ٻڌاء. هيترا ڊزن جو ماڻهو مرن، قتلام ٿئي. ان کان بهتر ناهي ته هن چاڪر خان جي قبر کوٽي وڃي، ڇا صلاح آهي؟ سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.